ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ئېكرانىمىزغا خوش كەلدىڭلار. كۆرۈۋاتقىنىڭلار ئەركىن ئاسىيا رادىيوسى. بىز ئۆتكەن ھەپتە ياپونىيە پايتەختى توكيودا ئېچىلغان خەلقئارا ئۇيغۇر مۇنبىرى توغرۇلۇق خەۋەر ئىشلەش جەريانىدا، بۇ يىغىنغا ئىشتىراك قىلغان دۆلەت ئەربابلىرى، سىياسىيونلار، جۈملىدىن دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىن كەلگەن ھەر ساھە مۇتەخەسسىسلىرى بىلەن ئۇچرىشىش پۇرسىتىگە ئىگە بولدۇق. شۇلارنىڭ بىرى ياپونىيە پارلامېنتىنىڭ ئەڭ ياش ئۇيغۇر ئەزاسى ئەرفىيا ئەلى خانىمدۇر. ئەرفىيا خانىمنىڭ مەزكۇر يىغىننىڭ كۈتۈۋېلىش پائالىيىتى جەريانىدىكى سۆزلىرى، دېكلاماتسىيە قىلغان تەسىرلىك شېئىرلىرى يىغىن ئەھلىنىڭ كۆزلىرىنى نەملىگەن بولسا، ئۇنىڭ سورۇنغا تەشرىپ قىلغان مۇبارەك قەدىمى يىغىن ئىشتىراكچىلىرىنى چوڭقۇر ھاياجان ۋە خۇشاللىققا چۆمدۈرگەن ئىدى. بىزمۇ ئارفىيا ئەلى خانىم بىلەن ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك بىر قىسىم تېمىلاردا سۆھبەت ئۆتكۈزۈش پۇرسىتىگە مۇۋەپپەق بولدۇق. ئۇنداقتا ئارفىيا كىم؟ ئۇنىڭ دۇنيا قارىشى ۋە كىملىك قارىشى قانداق؟ بۇ سوئاللارنىڭ جاۋابىنى ئۇنىڭ ئۆز ئاغزىدىن بىرلىكتە ئاڭلاپ ئۆتەيلى. قېنى دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. ھۆرمەتلىك ئارفىيا خانىم، ۋاقىت چىقىرىپ زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. بايام دەپ ئۆتكىنىمىزدەك، سىزنى بىلىدىغان ئۇيغۇرلار سىزدىن قانچىلىك پەخىرلەنسە، سىزنى بىلىشنى خالايدىغان، سىزنى تېخىمۇ يېقىندىن تونۇشنى خالايدىغان ئۇيغۇرلارمۇ ئىنتايىن كۆپ بولسا كېرەك. شۇڭلاشقا ئالدى بىلەن ئۆزىڭىزنى بىر تونۇشتۇرۇپ، سۆھبىتىمىزنى باشلىغان بولساق. بولىدۇ، رەھمەت، مۇشۇ پۇرسەتكە رەھمەت. ھەمدە ياپونىيەگە كەلگىنىڭلارغا رەھمەت، سىلەرنى قارشى ئالىمىز. مېنىڭ ئۇيغۇرچە ئىسمىم ئارفىيا ئابلەت. بىز ياپونىيەگە گراژدان كىرگەن ۋاقتىمىزدا، ياپونىيەدە فامىلە سىستېمىسى بولىدۇ. بىر ئائىلىنىڭكى فامىلىسى ئوخشاش بولمىسا بولمايدۇ. شۇڭا مېنىڭ ئانا تەرەپنىڭ چوڭ داداممۇ، ئاتا تەرەپنىڭ چوڭ داداممۇ ئىسمى ئەلى ئىدىچۇ. شۇنىڭغا بىز فامىلىمىزنى ئەلى قىلغان. شۇڭا ياپونچە ئىسمىم ئارفىيا ئەلى. بۇنى ياپونلۇقلار ئېرى دەپ تەلەپپۇز قىلىدۇ. شۇنىڭغا مېنىڭ ئىسمىم ئەمدى ياپونىيەدە ھازىر ئېرى ئارفىيا بولۇپ قالدى. بۇ ئېرى دېگەن ياپونىيەدە بىر قىز بالىنىڭكى ئىسمى. ھەمدە ئارفىيا دەيدىغان ئىسىم بۇ ياپونلۇقلار ئۈچۈن ئەمدى چەت ئەل ئىسىم بۇ، چەت ئەلچە ئىسىم بولغاندىن كېيىن تۇتماق تەس. شۇنىڭغا مۇشۇ سايلامغا چىققان ۋاقتىمدا مۇشۇ ئۆزەمنى ئېرى دەپلا مەن نېمە قىلغاندا، شۇ ئېرى دەپلا يېزىڭلار، ئېرى دەپلا يېزىڭلار. شۇڭا ھازىر كۆپ ياپونلۇقلار مېنى ئېرى دەپ تونۇيدۇ. تونۇيدۇ. لېكىن ئىسمىم ئارفىيا. ئارفىيا. ياخشى، بىزمۇ جىق ئاشتا ئويلاشتۇق، ئويلىدۇق. نېمە ئۈچۈن ئارفىيا؟ بەلكىم ئەلى بولغان بولسا، ياپونلۇقلار رىن دېيەلمەي، ئەرى بولۇپ قالدىمۇ دەپ پەرەز قىلدۇق، بەلكىم بۇمۇ توغرا چىقتى. بايام سىز ئىككى خىل تىلدا شۇنچىلىك راۋان سۆزلەپ، نۇرغۇن ئادەمنى تەسىرلەندۈردىڭىز. ئۇيغۇرچىڭىزمۇ شۇنداق راۋان. ھەتتا ئۇيغۇرچە تېكىستلەرنىمۇ راۋان ئوقۇيدىكەنسىز. ياپونچە چوقۇم سىزنىڭكى ياپونلۇقتىن قېلىشمىغۇدەك دەرىجە، يا بەلكىم ياپونلۇقتىن ياخشى بولسا كېرەك دەپ پەرەز قىلىمىز. چۈنكى ياپونلار ئۆزىنىڭ تىلىنى ياخشى بىلمىگەن ئادەملەرگە ئانچە ھۆرمەت كۆرسەتمەسلىكى مۇمكىن ئەمدى. چۈنكى مەن سىياسىيون. دەيلى، سىز بەلكىم ئۈچ تىلنى راۋان سۆزلەيسىز. شۇنداققۇ؟ بىز بىلىپ تۇرۇۋاتىمىز، بىزنىڭكى بىلىشلىرىمىزگە، خەۋەرلەرگە قارىغان ۋاقتىدا، بۇ ياپونىيەنىڭ سىياسىي دۇنياسى، سىياسىي سەھنىسى ئاساسەن ئەرلەرنىڭكى سەھنىسى. مۇشۇنداق بىر كەسكىن بىر سەھنىگە سىز نېمە ئۈچۈن قىزىقىپ قالدىڭىز؟ سىزنى بۇ سەھنىگە جۈرئەت قىلىدىغان نەرسە نېمە؟ رەھمەت شۇ سوئالىڭىزغا. مەنمۇ مۇشۇ ياپونىيەدىمۇ جىق ئادەملەر سورايدۇ مېنى. مەسىلەن، BDTدا ئىشلەپ تۇرۇپ، ئەشەدە بەلكىم سىز 30 نەچچە ياشلىق ئامېرىكىدا ئوقۇغان بىر قىز بالا. ياپونىيەدە ئەمدى ئاياللارنىڭ ئىشلىمىكى بۇ ئاسان ئىش ئەمەس. بۇ ياپونىيە جەمئىيەتتە بىز ھەممىمىز تونۇيدىغان بىر ئىش. ھازىر نۇرغۇنلىغان سىياسىي ۋە جەمئىيەتتىكى پاراڭلاردىمۇ مۇشۇ ياپونىيەدە قانداق ئاياللارنىڭ، قىز ئاياللارنىڭكى جەمئىيەتكە چىقىشىنى، قىز ئاياللارنىڭكى ئىشلىشىنى قوللاشقا قانداق سىياسەتلەرنى قىلساق بولىدۇ دەيدىغان گەپ سۆزلەر بولۇپ تۇرىدۇ. بۇ پۈتۈن ياپونىيەدە بىز ھەممىمىز قوشۇلىدىغان بىر ئىش. ئۇنىڭ ئىچىدە ئەمدى ئۆزەم 35 ياش، بۇرۇن BDTدا ئىشلەپ، نيۇ يوركتا تۇرۇپ قىلغاندىن كېيىن ياپونلۇقلارمۇ قىزىقىدۇ. ئۇ نيۇ يوركتا ئىشلىسىڭىز ياپونىيەدىن سىز ئۈچۈن ئەمدى ياپونىيەگە قارىتا ئاسان بولغان بولۇشى مۇمكىن. ھەمدە خەلقئارالىق يەردە ئىشلىگەن بولسىڭىز، ياپونلۇق قىزلار ئۈچۈن ياپونىيەدىن خەلقئارا ئورۇن ماس كېلىدۇ. ئاياللار ئۈچۈن ئىشلىمەك ئاسان يەرلەر بولىدۇ دەپ سورايدۇ. لېكىن مەن ئۆزەم مۇشۇ BDTدا ئىشلەپ تۇرۇپ، جەنۇب ئاسىيانىڭكى سىياسەتكە قاراشقا مەسئۇلدۇمدا. شۇ ۋاقتىدا ئەمدى باشقا دۆلەتلەرنىڭكى دېموكراتىيەسىنى BDTدا بىز ئانالىز قىلغاندا، بۇ دېموكراتىيەنىڭ ئىچىدە قانچىلىك مۇشۇ دۆلەتنىڭ خەلقى پارلامېنتنىڭ ئىچىدە ئەزاسى بولۇپ چىقىۋاتىدۇ. پارلامېنتنىڭ ئىچىدە ئوخشىمايدىغان ئادەملەر بارمۇ؟ ھەر خىل ئادەملەرنىڭ سۆزلىرى ئاڭلىنامدۇ؟ چىرايى كۆرۈنەمدۇ دېگەن يەرنىمۇ كۆرىمىز. ئۆزەمنىڭ مۇشۇ دۆلىتىم، ئۆزەمنىڭ ياپونىيەگە قارىغاندا، ئەمدى ئاساسىي جەھەتتىن بىزنىڭ پارلامېنتىمىز ئەر كىشى. ھەمدە ئاساسىي جەھەتتىن 50 ياشتىن ئاشقان ئەر كىشىلىكى ئۆزەمگە بەك BDTدا ئىشلىگەنسېرى بەك ھېلىقى كۆرۈنىدىغان، كۆزۈمگە كۆرۈنىدىغان بولۇپ قالدى. ھەمدە ئۆزەم بىر ياپونلۇق بولۇش سۈپىتىم بىلەن ئۆزەمگە ئوخشايدىغان ياپونلۇقنىڭ بىرسىمۇ پارلامېنتتا يوقلۇقى كۆزۈمگە كۆرۈنىدىغان بولۇپ قالدى. ئەمدى مېنىڭ ئەتراپىمدا ماڭا ئوخشايدىغان ياپونلۇقلار بەك جىق. ماڭا ئوخشاش چەت ئەلدە چوڭ بولۇپ، چەت ئەل تىلىنىمۇ سۆزلەپ، ياكى ئاتا-ئانىسىنىڭ بىرسى ياكى ئىككىلىسى چەت ئەلدىن كەلگەن، بەلكى ياپونلۇق بولسىمۇ باشقا ئۆزلىرىنىڭ ئۆزلۈكى كىملىكى بار، ھەمدە خەلقئارا خىزمەتلەرنى قىلىپ كەلگەن، ئىلغار ئىدىيەسى بار ياشلارمۇ شۇنداق جىق. لېكىن ئۇلارنىڭ بىرسىمۇ بىزنىڭ پارلامېنتىمىزدا يوق. شۇڭا مەن ئۆزەمنىڭ ئويلىغىنىم، ئۆزەم ئۆزەمنىڭ دېموكراتىيەمدە ئۆزەمنىڭ چىرايىم كۆرۈنمىدى دەپ ئويلىغان بولسام، بەلكى نۇرغۇنلىغان خەقلەر، نۇرغۇنلىغان ئۆزەمنىڭ يېشىمدىكى ياپونلۇقلارمۇ شۇنداق ئويلايدۇ. ئۇنداق بولسا بىرسى چىقىش كېرەك. ئەمدى بىر نەرسىنى ئۆزگەرتەي دېسەم، ئۆزەم ئۆزگەرتىشىم كېرەك دەپ، مۇشۇ سىياسەت يولىغا. بەك ياخشى جاۋاب بەردىڭىز، رەھمەت. بىز ياپونىيە پارلامېنتىدىكى نۇرغۇن سوئاللىرىمىز بار، ئۇنىڭغا قايتىپ كېلىمىز. لېكىن بىز ئۇيغۇرلارغا قىزىقىدىغان نۇرغۇن يەنە بىر باشقا تەرەپلەر بار. شۇ سوئاللاردىن باش سورىغاندىن كېيىن ئۇ سوئالغا قايتىپ كېلىمىز. سىز ئەمدى مېنىڭ بىلىشىمچە، ئۇيغۇر ۋەتىنىدە تۇغۇلدىڭىز؟ ياق، مەن ياپونىيەدە تۇغۇلغان. ھەئە. كەچۈرسىز، مەن ئۇيغۇر ۋەتىنىدە تۇغۇلدى دەپ ئويلاپ. سىز بۇ يەردە تۇغۇلۇپ، ئۇيغۇرچە شۇنداق ياخشى سۆزلەيسىز، تېخىمۇ تەسىرلەندۇق. رەھمەت. ياپونىيەدە تۇغۇلدىڭىز، ياپونىيە گراژدانى، ھەمدە ياۋروپا ياكى ئامېرىكا ياكى بولۇپمۇ ئامېرىكىدا جىقراق ۋاقىت ئۆتكۈزدىڭىز مېنىڭچە. ئامېرىكىدا ئوقۇدىڭىز، شۇنداقمۇ؟ توغرا. شۇ جەرياندا سىزنىڭ كىملىكىڭىز ھەققىدە نۇرغۇن سوئاللارغا دۇچ كەلگەن بولۇشىڭىز مۇمكىن. سىز شۇ سوئاللارغا دۇچ كەلگەن ۋاقتىڭىزدا ئۆزىڭىزنى قانداق تونۇدىڭىز؟ بۇ ئىنتايىن ياخشى سوئال، ئاكا. مەن 10 ياشقىچە ياپونىيەدە، مۇشۇ تۇغۇلۇپ 10 ياشقىچە ياپونىيەدە تۇرۇپ، 11 يېشىمدا دادامنىڭ خىزمىتى بىلەن شاڭخەيگە بىز يۆتكەلدۇق. ئاندىن گۇاڭجۇغا يۆتكەلدۇق. شۇ ۋاقتىدا شاڭخەي بىلەن گۇاڭجۇدا مەن ئامېرىكىلىقلار مەكتەپتە ئوقۇغان. ئەمدى ئۆزۈم ياپون گراژدان بولغاندىن كېيىن. لېكىن بىز ئەمدى جۇڭگونىڭ ئىچىدە بولغاندىن كېيىن، ۋەتەنگە قايتىش پۇرسىتىمىز جىقراق كۆپەيگەندە شۇ ۋاقتىدا. شۇ ۋاقىتلاردىن كېيىن شۇ ۋەتەنگە كۆپ، شۇ 10 يېشىمدىن تارتىپ كۆپ ۋاقىت بارىدىغان بولۇپ، ئۈرۈمچىدە دوستلىرىم بولىدىغان بولۇپ، ئەشەدىمۇ ئۆزەمنىڭ بىر خىل ھاياتىم، كىملىكىم بولىدىغان بولۇپ، ئۆزەمنىڭ ئۇيغۇرلۇقۇمنى تونۇدۇم. ئەمدى مەن چەت ئەلدە چوڭ بولغان بالىلارنىڭ ئىچىدە شۇنچىلىك تەلەيلىك، ئۆزەم ياپونلۇق بولغانلىقىم ئۈچۈن، جۇڭگوغا ئۇزاق ۋاقىت قايتىش پۇرسەت بولدى ماڭا. ئەگەر ئامېرىكا گراژدان بولغان بولسام، ئۇ يول ئوچۇق بولماسلىقى مۇمكىن. لېكىن ئەمدى ياپونلۇقلار ئۈچۈن ئۇ يوللار بۇرۇن ئوچۇقتى. ئۇ بىر، ئۆزەم جۇڭگودا ئىچكىرىدە چوڭ بولغانلىقىم ئۈچۈن، ئۇيغۇر مەدەنىيەتكە يېقىن يەردە چوڭ بولدۇم ۋە ۋەتەنگە قايتىش پۇرسەت كۆپ بولدى. شۇنىڭغا ئەمدى ئالىي مەكتەپلەردە ئوقۇۋاتقان ۋاقىتلىرىملاردا ئەمدى خەقلەر ئەمدى سىز كىمۇ دەپ سورىسا، چوقۇم مەن ئۇيغۇر دەپ جاۋاب بېرەتتىم. مەن ئۇيغۇر، لېكىن مەن ياپونىيەدە تۇغۇلۇپ چوڭ بولغان. ياكى مەن ئۇيغۇر ياپونلۇق دەپ. شۇڭا ھازىرمۇ مەسىلەن ياپونىيەدە مېنىڭ كىملىكىمنى سورايدۇ. مەن داۋاملىق ياپونىيەدىمۇ مەن ئۇيغۇر ياپونلۇق دەيمەن. مەن ياپونلۇق. ياپونىيەدە تۇغۇلۇپ چوڭ بولغان، سىلەرگە ئوخشاش ياپونلۇق، لېكىن مېنىڭ مىللىتىم ئۇيغۇر دەپ چۈشەندۈرىمەن. رەھمەت. بۇ سوئالنىڭ ئاخىرى بارتى. مەن شۇ سوئالنى قايتىدىن بىر قوشاپ قويسام، بەك ياخشى چۈشەندۈردىڭىز. سىز ئۈچۈن مىللىي كىملىك ۋە ۋەتەن نېمىدىن دېرەك بېرىدۇ؟ ۋەتەن دېگەن زادى نېمە سىز ئۈچۈن؟ بۇ ئىنتايىن ياخشى بىر سوئال. ئەمدى مەن ئۈچۈن، ئۆزەمنىڭ مىللىتىم ئۇيغۇر، لېكىن مەن ئۆزەمنىڭ ۋەتىنىمنى فۇكۇئوكا دەپ بىلىمەن. ئۆزەم تۇغۇلۇپ چوڭ بولغان كىتاكيۇشۇ فۇكۇئوكا شەھىرى مېنىڭ ۋەتىنىم. ھەمدە مەن ھازىر پارلامېنتتا ئەزاسى بولۇۋاتقان مېنىڭ رايونۇم چىبادىكى ئۇراياسۇ شەھىرى، ئىچىكاۋا شەھىرى، بۇ مېنىڭ يېڭى ۋەتىنىم. بۇ ئىككىسى مېنىڭ ۋەتىنىم. مېنىڭ مىللىتىمنىڭ ۋەتىنى بولسا ئۇيغۇر دائىرىسى دەپ ئويلايمەن. ئەمدى مەن ئۈچۈن ئۆزەمنىڭ تۇغۇلۇپ ئۆسۈپ چوڭ بولغان يەر، ئۆزەم ئۆيدەك بىلىدىغان يەر، ئۆزەم قايتىپ بارىدىغان يەر، شۇ يەرلەرنى ۋەتەن دەپ ئويلايمەن. ئۇ ۋەتەننىڭ ئەمدى بىر تال بولۇشنىڭ ھاجىتى يوق دەپ مەن ئويلايمەن. ئەمدى ئۆزەم ئۈچۈن مەن نۇرغۇنلىغان كۆپ ۋەتەنگە ئىگە بولدۇم. ئۆزەمنى ئۇ قەدەردە شۇنداق تەلەيلىك ھېس قىلىمەن. رەھمەت سىزگە. بىز مۇشۇ تەلەي ھەم مۇشۇ مۇۋەپپەقىيەت ھەققىدە جىق توختالدۇق. سىز ئۈچۈن مۇۋەپپەقىيەت نېمىدىن دېرەك بېرىدۇ؟ بەلكىم بىز بىر ئادەملەردىن سورىسىڭىز، ئۇلار ئۆزىنىڭكى قىسقىچە تارىخى، رېزيۇمېگە يېزىلغان ماددىلار بىلەن ئۆزىنى مېنىڭ مۇۋەپپەقىيىتىم مۇشۇ دەپ تونۇشى مۇمكىن. سىز ئۈچۈن مۇۋەپپەقىيەت دېگەن نېمە؟ نېمىدۇركى؟ ئەمدى مېنىڭ ئۈچۈن ھەر ئادەم ئۈچۈن مۇۋەپپەقىيەتنىڭ مەزمۇنى ئوخشىمايدۇ دەپ ئويلايمەن. لېكىن ھەر بىر ئىنسان ئۆزى خالىغان ھاياتنى خالىغان باسقۇچ بىلەن ئەركىن ياشاش ۋە ئۆزى ئارزۇ قىلغان تۇرمۇشقا ئىگە بولۇش بىر ئەمدى شەكىلنىكى دەپ ئويلايمەن. رەھمەت سىزگە. بايام سورۇندىمۇ مۇشۇ سىزنىڭكى ئامېرىكا دەۋر ژۇرنىلىنىڭكى بۇ يىللىق سانىغا كەلگۈسىگە تەسىر كۆرسىتىدىغان 100 شەخس ھەققىدە بىر سوئال سورالدى. بۇ سوئالنى مەنمۇ ئويلاپ كەلگەن. سىز شۇ ۋاقىتتا سىزنىڭ ئىسمىڭىز يېزىلغان ۋاقتىدا قانداق تۇيغۇدا بولدىڭىز؟ مەن شۇنداق ھەيران قالدىم. ئۆزۈمنىڭ ئىچىكاۋا شەھىرىنىڭكى ماكدونالدسنىڭ ئالدىدا مەن ماكدونالدس ئاۋاتاتتىم-دە. تېلېفونۇمغا كەلدى، بۇ تايم 100گە سىز نېمە، تاللاندىڭىز دەپ. شۇڭا مەن بۇ راستمىدۇ، يالغانمىدۇ دەپ نەچچە ئوقۇپ، نەچچە ئوقۇپ بۇ ماكدونالدنىڭ ئالدىدا. ئاندىن ئۆزۈمنىڭ كاتىپىم كەلگەندە، شۇ كاتىپىمغا مۇشۇنداق تايم 100گە چىقىپتۇق بىز دەپ، كاتىپىممۇ ئىشەنمەي. ئەمدى بىر نەچچە كۈن ئەمدى بىر خىل ئىشەنمەسلىكتە بولدۇم. لېكىن كېيىن ئەمدى ۋاقىت ئۆتكەندىن كېيىن، ئاندىن كېيىن مۇشۇ تايم ژۇرنال ئۆزىنىڭكى باھا، ماڭا قانداق باھا بەرگەنلىكىنى ئوقۇغاندىن كېيىن بۇنى چۈشەندىم. ئەمدى مېنىڭ چۈشىنىشىمچە، بۇ مېنىڭ نامزاتقا كىرىشىم ئۆزەمگە بېرىلگەن باھا ئەمەس، بەلكى ئۆزەمنىڭ رايونۇمغا بېرىلگەن باھا دەپ مەن چۈشىنىمەن. مېنىڭ ئىچىكاۋا، ئۇراياسۇ، مۇشۇ ئىككى شەھىرىمنىڭكى قانچىلىك ئىلغارلىقىنى، مۇشۇ ياپونىيە جەمئىيەتتىمۇ شۇنچىلىك ئىلغار تاللاش ھوقۇقىغا ئىگە بولغانلىقىنى بىر، ھوقۇققا ئىگە بولغاندىن كېيىن بىر ھازىرقىدىن قەدەر ياپونىيە سىياسىتى كۆرۈنۈپ باقمىغان بىر سىياسىيوننى بىزنىڭ شەھەردىن چىقارغىنىنى، 35 ياشلىق بىر قىز بالىنى، ياپون مىللەت ئەمەس بىر قىز بالىنى ئۆزلىرىگە ۋاكالىتەن قىلىپ سىياسەتكە، شۇ سىياسەت ئورنىغا چىقارغىنى، شۇنىڭغا بېرىلگەن باھا دەپ مەن چۈشەندىم. رەھمەت سىزگە. ئەمدى سىز ئىككىنچى ئەۋلاد، مېنىڭكى بايىقى سۆزلىرىڭىزگە قارىغان ۋاقىتتا ئىككىنچى ئەۋلاد ئۇيغۇر پەرزەنتى ھېسابلىنىسىز. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئىككىنچى ئەۋلاد ئۇيغۇر پەرزەنتى بولۇش سۈپىتى بىلەن غەربتە سىياسىي سەھنىدە نەتىجە قازانغان، ھەم شۇ نەتىجىڭىز بىلەن نۇرغۇن ئۇيغۇر ياشلىرىغا، جۈملىدىن ئۇيغۇر خانىم-قىزلىرىغا ئۈمىد بېغىشلىغان بىر قىز ھېسابلىنىسىز. بۇ بىر تەبىئىي ھەم زور ئىلھام بېرىۋاتىسىز. سىزنىڭكى شۇ ياشلارغا، سىزگە ئىنتىلىۋاتقان، سىزگە ھۆرمەت بىلدۈرۈۋاتقان، سىزدىن پەخىرلىنىۋاتقان ئۇيغۇر ياش قىز-ئوغۇللىرىغا مۇۋەپپەقىيەت قازىنىش ھەققىدە نېمىلەرنى دېگىڭىز بار؟ مېنىڭ ئەمدى بىردىنبىر دەيدىغان گېپىم بولسا، بىز ئەمدى چەت ئەلدە تۇغۇلۇپ ئۆسكەن ئۇيغۇرلار ئەركىنلىككە ئىگە بولغان ۋە نۇرغۇنلىغان دۆلەتلەردە دېموكراتىيەگە ئىگە بولغان. بىز ئۇيغۇر مىللەت دېگەن ئەزەلدىن ئەركىنلىكنى سۆيىدىغان، ئىلمىيلىكنى سۆيىدىغان، دېموكراتىيەنى سۆيىدىغان بىر مىللەت. بىزنىڭ مەدەنىيىتىمىز ئۈچۈن بۇ دېموكراتىيە دېگەن بىر خىل تېنىمىزگە كىرىپ كەتكەندەك بىر تەبىئىي بىر ئىش. شۇنىڭغا مەن ئۇيغۇر قىز بالىلىرىغا، قىز ئوغۇللىرىغا دەيدىغان گېپىم، مۇشۇ ئەركىنلىكتىن پايدىلىنىڭلار، دېموكراتىيەدىن پايدىلىنىڭلار. دۆلىتىڭلار دېموكراتىيە سىستېمىدا بولسا، چوقۇم شۇ دېموكراتىيە سىستېمىسىگە قاتنىشىڭلار. بۇ سىياسىي رولغا چىقىشلام ئەمەس، ئەمدى دېموكراتىيەگە قاتنىشىش دېگەن. بىر سايلامدا بېلەت تاشلاشمۇ بىر قاتناش. ياكى ئۆزىڭىزنىڭ ئوي پىكرىڭىزنى فېيسبۇكتا دېيىشمۇ بىر قاتناش يول. ياكى مۇشۇ ئەركىن دۇنياسىدا ئۆزىڭىز خالىغان يولنى خالىغانچە بېسىشمۇ بىر ئەركىنلىك، بىر دېموكراتىك بىر يول دەپ ئويلايمەن. شۇنىڭغا ئۆزۈڭلار ئىرادە قىلغان نېمە ئىشتىن توختاپ قالماڭلار دەپ دېگۈم بار. رەھمەت سىزگە. يەنە بىر نەچچە سوئالىم بار. بۇ سوئاللار سەل قاتتىقراق سوئاللار. ئەمدى باياممۇ ئوتتۇرىغا قويۇلدى. مەسىلەن، ئۇيغۇر خەلقى، خەلقىمىز يولۇقۇۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق، يەنى بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى ئامېرىكا ئېتىراپ قىلدى. بىر نەچچە، سەككىزدىن ئارتۇق ياۋروپا پارلامېنتلىرى ئېتىراپ قىلدى. ھازىرغىچە ياپونىيە پارلامېنتى تېخى بۇنى ئېتىراپ قىلمىدى ئەمدى. سىزنىڭچە بۇنىڭ سەۋەبى نېمىدۇر؟ مېنىڭچە، بۇنىڭ سەۋەبى ئەمدى ياپونىيەدە مۇشۇ ئۇيغۇر دائىرىسىدە بولۇۋاتقان ھەقىقىي ئىشلار توغرىسىدا ئىسپات بىلەن ۋە شۇنى ئولتۇرامچە بىر يول بىلەن چۈشەندۈرەلەيدىغان ئالىملار كام، بىلىملىكلەر كام دەپ ئويلايمەن. يەنە بىرسى، ياپونىيەدە ئۇيغۇر دائىرىسىنى ياخشى چۈشىنىدىغان ئالىملارنىڭ ئاساسىي جۇڭگونىڭكى نېمىلىرىدە، جۇڭگونىڭ ئالىملىرى، جۇڭگونى ئۆگەنگەن ئالىملار ئۇيغۇر دائىرىسى توغرىسىدا سۆزلەيدۇ. مەن ئۆزەممۇ ئۇنىۋېرسىتېتتا ئۇيغۇر تەتقىقاتىنى قىلغان. ئەمدى مېنىڭ ئۆزەمنىڭ كۆز قارىشى، ئۇيغۇر تەتقىقاتىنى قىلغان ئادەم جۇڭگولا ئەمەس، ئوتتۇرا ئاسىيانى چۈشىنىش كېرەك ۋە تۈرك دۆلەت، تۈرك دۇنياسىنى چۈشىنىش كېرەك ۋە سوۋېت دۇنياسىنى چۈشىنىش كېرەك. ئەمدى ياپونىيەدە بۇ چۈشىنىش جۇڭگوغا قارىغان چۈشىنىشكە نىسبەتەن ئازراق كام. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئوتتۇرا ئاسىيا بىلەن جۇڭگونىڭ ئولتۇرىسىدا بولغان بۇ ئۇيغۇر دائىرىسى توغرۇلۇق ئەمدى جۇڭگودىن باشقا كۆز قاراشتا چۈشىنىدىغان ئالىملار بەك كام. شۇنىڭغا ئەمدى ياپونىيەنىڭ سىياسىيونلارنىڭ ئىچىدە مۇشۇ ئۇيغۇر دائىرىسىدە بولۇۋاتقان ئىشلار توغرىسىدا ئىسپات كام دەپ چۈشىنىدىغانلار بەك جىق. ئاشۇ ئىرقىي قىرغىنچىلىق دېيىشنىڭ ئىسپاتى كاممىدۇ دەيدىغانلار جىق. مېنىڭچە، مەسىلەن، BDTدەك ئورگانلار بۇ تەرەپلەردىن كۈچ چىقارغان بولسا، ياپونىيەمۇ BDT دەپتۇ، شۇنىڭغا بىزمۇ بۇنى مۇشۇنداق دەيلى دەيدۇ. لېكىن ھازىر ئەمدى خەلقئارا ئورگانلارمۇ بۇ ئىرقىي قىرغىنچىلىق دېمىدى. ئۇنداق بولغاندىكىن ياپونىيەمۇ ئۆزىنىڭ ھېلىقى قارارىغا كېلەلمەي كېلەلمەيۋاتىدۇ. بۇ سەۋەب شۇ. يەرى بارمىكىن دەپ ئويلايمەن. ئەمدى سىز مېنىڭ ئاشۇ قارارنى ئوتتۇرىغا قويۇپ، تونۇشتۇرۇپ، خەقلەرنىڭ تونۇشىنى ئۆستۈرۈش مەجبۇرىيىتىم بار دەپ ئويلامسىز؟ بىر سىياسىي بولۇش سۈپىتى بىلەن، ھە، سىز، ھە. ئەمدى مېنىڭ خىزمىتىم ئۆزەمنىڭكى رايونۇمنى بىردىنبىر پارلامېنتتا ئاشۇلارنىڭ ئەزاسى بولۇپ كۆرسىتىش، شۇنداقمۇ؟ بىزنىڭ رايونىمىز بولسا، مۇشۇ ئۇراياسۇ ئىچىكاۋا بولسا، ياپونىيەنىڭ ئىچىدىمۇ ئەڭ ئىلغار رايونىنىڭ بىرى، ھەمدە باي رايوننىڭ بىرى. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن مېنىڭ رايونۇمدىكى خەلقلىرىممۇ، ئۆزەم خەلقلىرىم دېسەم بولارمىكىن، خەلقلىرىممۇ شۇ خەلقئارا ئىشلىرىغا شۇنچىلىك كۆڭۈل بۆلىدۇ. شۇنىڭغا ئەمدى ئىچىكاۋا بىلەن ئۇراياسۇنىڭكى ئەزاسى بولۇش سۈپىتىم بىلەن، ئەلۋەتتە، ئۇيغۇر مەسىلىسىنى ھەمدە خەلقئارادىكى كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى قايتىلاپ، ھەر دائىم سۆزلىشىم توغرا كېلىدۇ دەپ ئويلايمەن. ھەمدە شۇ خىزمەتنى مەن كۈندە قىلىۋاتىمەن. ھە، رەھمەت سىزگە. بايام دېگىنىمىزدەك، خەلقىمىز ھازىر ئەڭ ئېغىر زۇلمەتلىك ۋە مۇدھىش بىر دەۋرنى بېشىدىن كەچۈرۈۋاتىدۇ. ئۇيغۇر خانىم-قىزلىرىنىڭ، سىز ياشلىق نۇرغۇن قىزلارنىڭكى مەجبۇرىي خىتاي ئەرلىرىگە ياتلىق قىلىنىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ئۇلارغا تۇغماس قىلىش ئوپېراتسىيەلىرى ئىشلىنىۋاتىدۇ. سىز بەلكىم ئۇلارغا شۇ خىل پۇرسەتلەر بېرىلگەن بولسا، ئۇلاردىنمۇ نى-نى سىياسىيونلار، ئالىملار، يازغۇچىلار، دۇنياغا تەسىر كۆرسەتكەن شەخسلەر چىقىشى مۇمكىن. توغرا. سىز شۇ قۇرداشلىرىڭىزنىڭ شۇ سىز بىلەن ئوخشاش ئىرقتىكى، ئەمما ئوخشىمىغان قىسمەتتىكى ئاشۇ ئاياللار ھەققىدىكى ئېچىنىشلىق خەۋەرلەرنى ئاڭلىغان ۋاقتىڭىزدا قانداق تۇيغۇلاردا بولىسىز؟ ئۇلارغا نېمىلەرنى دېگىڭىز كېلىدۇ؟ مەن رەسمىي ئۆزەمنىڭ بەدىنىمگە ئاشۇ ئىشلار بولۇۋاتقاندەكلا ھېسسىياتتا بولىمەن. ئەمدى ئۆزەمنىڭ مىللىتىم بولغاندىن كېيىن ۋە ئەمدى مېنىڭ بىردىنبىر شۇ مىشەدە تۇغۇلۇپ قالغىنىملا بىر تەلىيىم بار. شۇ يېرىملا ئوخشىمايدۇ. مېنىڭ باشقا ھېچقانداق يېرىم بۇ ۋەتەندىكى قىزلىرىمىز بىلەن ئوخشىمايدىغان يېرىم يوق. مەنمۇ ۋەتەندە تۇغۇلغان بولسام، ۋەتەندە چوڭ بولغان بولسام، مېنىڭ ئاتا-ئانام ۋەتەندىن سىرتقا چىقمىغان بولسا، مەنمۇ شۇ يولدا بولغانلىقىم مۇمكىن. شۇنىڭغا مەن ئۈچۈن ئىنتايىن بىر بۇ پېرسونال بىر ئىش. بىر خىل شەخسىي بىر ئىش. ئۆزەمنىڭ بەدىنىمگە ئاشۇ ئىشلار بولۇۋاتقاندەك ھېسسىياتتا بولىمەن ئۆزەم. رەھمەت سىزگە. ياخشى، ياخشى جاۋابلارنى بەردىڭىز. ۋاقىت چىقىرىپ بىزنىڭ زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىزغا رەھمەت. يەنە بىر سوئال ئەمدى، بۇندىن كېيىن قانداق پىلانلىرىڭىز بار؟ نېمە ئىشلارنى ئويلاۋاتىسىز؟ بۇندىن كېيىن ئەمدى ئىككىنچى قېتىم سايلىنىشقا ھازىرمەن. شۇ ئويۇملارمۇ بار. ئەمدى ياپونىيەدە پارلامېنتكە بىر قېتىم سايلىنىش تەلەي، ئىككىنچى قېتىم سايلانغاندا ھەقىقىي شۇ رايوننىڭكى ئەزاسى دەپ بىلىدىغان بىر ھېلىقى مەدەنىيىتىمىز بار. شۇنىڭغا ئەمدى ئۆزەمنىڭ شەھىرىمنى ياخشى پارلامېنتتا نېمە، رېپرېزېنت قىلىپ، ئىككىنچى قېتىم سايلىنىشىمغا ھازىر شۇ پۈتۈن نېمە، ھېسسىياتىمنى ئەشەگە قويغۇم بار. رەھمەت سىزگە ۋاقىت چىقىرىپ بىزنىڭ زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىزغا. بەك ئالدىراش ۋاقىتتىن ۋاقىت چىقىرىپ زىيارەت قوبۇل قىلدىڭىز. بىزنىڭ رادىيو ئاڭلىغۇچىلىرىمىز، تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىز چوقۇم رەھمەت ئېيتىدۇ سىزگە. مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، سىز بىزنىڭ ئاڭلىغۇچىلىرىمىزغا، كۆرۈرمەنلىرىمىزگە دەيدىغان بىرەر يۈرەك سۆزلىرىڭىز بارمۇ؟ مەن سورىماي قالغان سوئال ئەمدى تەرەپتىن. بىر سۆزۈم بولسا، ئەمدى شۇ باياممۇ نۇتۇق سۆزلىگەندە دەپ ئەتتىم. بۇ سىياسەتكە چىقىش يول ئىنتايىن، ئىنتايىن تەس كەلدى. ماڭىمۇ تەس كەلدى، ئائىلەمگىمۇ تەس كەلدى. لېكىن شۇ ھەر بىر باسقۇچتا ئۇيغۇر ئاكىلىرىمىز، ھەدىلىرىمىز، ئۇيغۇر تۇغقانلىرىمىز، مۇشۇ ياپونىيەدىكى ئۇيغۇرلار ۋە خەلقئارادىكى ئۇيغۇرلار ھەر دائىم مېنى 100% قوللاپ بەردى. شۇنىڭغا چىن كۆڭلۈمدىن تەشەككۈر ئېيتىمەن. سىلەرگە كۆپتىن كۆپ رەھمەت. بايام دېدۇق ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ بىر شېئىرىنى. لاچىن ئەيتۇر، قاناتىمنى قايرىما، بۇلبۇل ئەيتۇر، گۈلزارىمدىن ئايرىما. مەن ئېيتۇرمەن، سۇسىز بېلىق نە قىلسۇن، مېنى خەلقىم قۇچاقىمدىن ئايرىما دەيدۇ. رەھمەت ئاكا سىزگە. رەھمەت. رەھمەت سىزگە.